زمك يا سلمان لا بيدان دي عرش الرسي لا بيدان داله قلم لا بيدان دي زمك يا سلمان لا بيدان دي مروس نوري لا بيدان دا جنت و دوزخ لا بيدان دي انسان و فرشت لا بيدان دا پیریا لا پیدان دی اسم کاسما لا پیدان دی دا کائنات جل جل جلال کلو وجود تراوستو دا کائنات نا زرکان اوڑان دی خدا دا دنیا کلو ندی زکا دا دنیا کال پیسا آگ دی دل شوارو زکیوں لیشی دیتا یورد یوم یاشی لیشی دولا سمیاش دیتی یوم دیشی دیتا یوم تال ویلشی آغا آغا گل ندی چنور گل نسبق میوان شپوا ورزوا لکد قیامت رسم زود زرکال یادی د دنیا پا مقدار بانی د پر قیامت رسم زود زرکال یادی دنی دنیا پر موس در کال کی تیشی داخرت رضی یوم ساعت میں مولا کریم دنی کائنات نا زرکان اوڑان و اللہ عالم جی حق زرکان سو زرکان دنیا دکال پیسا بانے مولا کریم جل جلال ما یلی پرشانی بذات خود مولا کریم دل قرآن مجید تلاوت کولو بسم اللہ الرحمن الرحیم دا اللہ دا رضا دا پار یو تر خاص دور لرم کل جزتا سبحان اللہ سر دا پخبل اللہ چت جت کم و چت کم تسر سبحان اللہ سر اللہ سر تکوی سبحان اللہ رب کریم فرمائی طہٰ سبحان اللہ ما انزلنا علیک القرآن لتشقى یا مولا کریم ترین سورہ شروع کرو بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحكيم سبحان مولا كريم بخبل بخبل ذات بان قرآن مجید تلاوت کولو بیا اللہ رب الجلال فرشتی پیدا کرنے فرشتو تم اللہ امر جتا زبد قرآن مجید تلاوت کوئی فرشتو دادم علیہ السلام دا پیدا اسنا چکل انسان وجود ترات للو آدم علیہ السلام وجود ترات للو دا آدم علیہ السلام دا پیدا اسنا 1000 سال پہلے دا آدم علیہ السلام دا پیدا اسنا زرکا لوڑانے فرشتو پاس مانون کی سلس گئی بسم اللہ الرحمن الرحیم سوچی دا اللہ در رضا دا پارا ناس چکی خودے دے دوڑا جہان خیست کی سبحان اللہ وائے ہرا دے گلو رئی پرشتو بیا تلاوت کو تواہا ما انزلنا علیک القرآن لتشقا بیا بے فرمائی بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم
کے فرشتوں درخواست کرو کریما شاد میرے مبارکی دی وہاب جی پکم شبہ بدا قرآن مستیشی مبارکی دی وہاب استرگی جی پکم استرگ بدا قرآن مستیشی مبارکی دی وہاب دماغ وہاب سنی جی پکم دماغ سنو جی با قرآن مجید پروتوی محفوظ بی مبارکی دی وہاب سنی مبارک دی وی حمزات چپکم ذات صدا قرآن کریم نازلی قرآن کریم اللہ رب جلال جل جلال سرور کون محمد رسول اللہ چیت شاہ محبوب قوائے صلی اللہ علیہ وسلم درویش کال کی دم دیدی منور پجانا نادل شیر رب کریم فرمائی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا وتحقیق سرستا سود پارا بزندگی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بہترین سبب و نمونا پرتلا اے بچور خیل مسلمانانو سمر بخت ورگی تاکی ند شالم سے پدی مدرسے کے دالار جلال پا قرآن کریم بانی مدور شمل ننستاسو جی کنی تد قرآن کریم دخاترہ پا عرب و کروڑاؤں او پل کن فرشتی نمستاسو دی دنی ترانی دی سورہ دخل احسان نمستاسو دی دنی تزورہ فرشتی دی مجید